بين أحضان هذه المنطقة الجبلية ذات الطبيعة الخلابة تقع عين الدوز، قرية أمازيغية ببني مستار بتلمسان. لسكان هذه المنطقة تقاليد وعادات متميزة في إحياء يناير. وهذه العين دوز من بكري هي دير الحفلة تاع الناير من بكري حتى اليوم. هنديرو هذه الحفلة الوعدة، نديرو فيها الناير، نديرو فيه كل شيء، هنا نتلايمو. وتلايمو هكا العائلة تلايمو، وبص كي يعاودوا ثاني كي يكملوا هذاك يخلطوا ذاك قشاقش هكا وكبوا على ذاك الولد ولا البنت، يكبوا عليها باش يقولوا العام يجي مليح من بكري. على إيقاع أغاني الصف تجتمع العائلات هنا في عين الدوز لتحضير مختلف الأطباق الخاصة بالمناسبة والتي تشتهر بها المنطقة. هي نتقابز زيت زيوا، هي نتكباخس باش هذياز أسقاس ذو الصباح هذياز ذا الخير. وتتلاقاو العائلة. العائلة أوسع ولا المجاهدين تزدن تتن تشاش الحق نسنتقن دي الجيب. سنة أمازيغية جديدة، فبالتفاؤل بعام خير يحيي أهالي عين الدوز يناير بعادات وتقاليد تأبى الاندثار.